السلام عليكم. صحت finalement belle victoire السيق الخضاريه شخصيا في la rencontre. لا الربح العالي نخدم الماتش العالي نكون حمي اذا كامل dernière minute تسمع في كذا كوين كلان فلانا نخدم. نزرا كي كشي l'entraîneur tu as temporisé، tu as gagné beaucoup de temps الواحد les duels. تسمى فاش سنة كانت تسمى تسمى كاش شحال ولاعب غير تسمى حاجة تدخل على la blessure ياك تسمى طنج ندقلو شوية كان من بعد بلي جات حب ان شاء الله قد نفكر بزاف ان شاء الله. la victoire يعني par rapport ال match ني الحراش quand même ترى ترويح. فرات surtout 3 points تجو سوا نقرا deuxième place تسمى bien. Surtout les résultats c'est sont favorables. لا عليت مليح surtout واحد بيناتك JSM bien. الاربعة هذا نقصر تسمى الماتش العالي. ام كي تزارت l'avenir les deux matchs يعني. ان شاء الله نخدم الماتش العالي غورنا هي كان عند الميسيل واحد الاربعة. الاربعة من بعد الماتش بوسعاده ان شاء الله نخدم ال résultat العالي deux matchs. يعطيك الصحة.